يەلكەن مەدەنىيەت تارقىتىش چەكلىك شىركىتى قارمىقىدىكى يەلكەن توي فىلىم ئىشلەش ئىشخانىسى ھەر خىل توي مەرىكە، ھەر تۈرلۈك پائالىيەت ۋە مۇراسىملارنى ئىلغار ئۈسكۈنە، يۇقىرى سەۋىيە بىلەن سىنغا ئېلىپ، كىرىشتۈرۈش خىزمەتلىرىنى سىز رازى بولغۇدەك ئىشلەپ بېرىدۇ. ھاياتىڭىزنىڭ ئۇنتۇلماس دەملىرى مۇجەسسەملەنگەن توي مەرىكىلىرىڭىزدىن گۈزەل ئەسلىمىلەرنى قالدۇرماقچى بولسىڭىز، يەلكەن توي فىلىم ئىشلەش ئىشخانىسى سىزنىڭ ئەڭ ياخشى تاللىشىڭىز بولالايدۇ. ئالاقىلەشكۈچى ئۈمىد ئەمەتجان. ئالاقىلىشىش تېلېفون نومۇرى: 186 3 دانە 9 34 914. بىزنىڭ ساھىبخان، يەنە مۇشۇ بۈگۈنكى مەرىكىنىڭ ئىگىسى ئىنىمىز جۈرئەتتىن باشلاي. مەرىكەڭدىن جان ئىنىم ساڭا ئامەت تىلەيمىز. مەھبۇبەڭگە ئۇزۇن چاچ، چىن ساداقەت تىلەيمىز. يىلتىز تارتسۇن ۋاپادىن تىككەن ھايات گۈللىرىڭ، بالىلىرىڭغا قارىغايدەك قەددى-قامەت تىلەيمىز. بۈگۈن ئۇنى قۇتلۇقلاپ 30 ئوغۇل جەم بولدى. بۇنداق ئېسىل بالىلار ئەل ئىچىدە ئازلىقكەن. بولغاچ كاتتا بىر شوپۇر تاللاپ ئاپتۇ خوتۇننى. بۇ ئىنىمنىڭ ھەتتاكى ئايالىمۇ گازلىقكەن. ئەمدى مۇشۇ ئۇچىغا چىققان دەرىجىدىن تاشقىرى توخۇۋاز قولداش. قىزىل گۈلدەك جۈرئەتنىڭ ئۇ يېنىغا ياراشقان 30 ئوغۇل قارايدۇ بۇ قولداشنىڭ تۇرقىغا. بولغاچ داڭلىق توخۇۋاز يېتىپ قوپقاچ كاتەكتە، ئوخشاپ قاپتۇ رەڭگىمۇ قارا ئەتلىك توخۇغا. ئەمدى مۇشۇ دىياردىكى ئەڭ كاتتا شوپۇر مۇرات ئەپەندىم. بۇ دىياردا مۇراتمۇ كاتتا شوپۇر سانىلار. تالاي كىشى شۇ سەۋەب ئارمىنىنى يەيدىكەن. ئۇ يوللاردا توختىماي جىددىي چىراغ تارتقاچقا، شۇڭا ئۇنى بىلگەنلەر مۇرات لاپلاپ دەيدۇ. ئەمدى بىزنىڭكى داڭلىق فۇتبولچى نىجاتقا. مەيدانلاردا مەردانە توپ ئوينىسا نىجاتمۇ، تۇلپارلاردەك سۈرئىتى مۇشەققەتتىن قورقمايدۇ. ئۇ پۇتبولنى سۆيگەچكە ياشىغاچقا قائىدىلىك، ئايالىنى ھەتتاكى روكولنى دەپ تۇتمايدۇ. ئەمدى بىزنىڭكى خۇنەندىن كەلگەن بىردىنبىر سېرىق ئۇيغۇر ئابلىمىتقا. ئولتۇرىدۇ مەردانە سورۇنلاردا ئابلىمىت. بەكمۇ ئوبدان يەتكەچكە بالىلارنىڭ ھالىغا. ئۇنىڭغا بەك ياققاچقا بۇ دىيارنىڭ ھاۋاسى، سېرىق رەڭگە ئوخشاپتۇ پىشقان مانتىكا. ئەمدى بۇ يەردە جاجوتۇڭدىن بىرسى بار دەيدىغۇ. يىگىت بېشى ئەلىمۇ باشلاپ بېرەر سورۇننى، قىزىل گۈلدەك چىرايلىق قامىتىدىن ئۆرگىلەي. ئەلى جوتۇڭ دەپ قويسا ئۇخلايمەن دەپ بىخەتەر، يوتقاندىمۇ ئاخشىمى تاقاپ ياتار ئەنچەندە. ئەمدى ئاخىرىدا بىزنىڭ بەخشاتقا. بەخشاتلارمۇ بۇ يۇرتتا ئېسىل ئوغلان سانىلار، سورۇنلارغا بەك ئېسىل خۇشاللىقنى چىللىسا، بۇ ئىنىمنىڭ ھەر كۈنى چىقمايدىكەن ھاردۇقى، بارغان يەردە سورۇننى قالايمىقان قىلمىسا. ئەمدى سەي چىققىچە بىر ئىككى تال يۇمۇر دەپ تۇرىمىز، بالىلار. ئاشۇنداق قىزىتىپ كېتىمىز، يا، بۇ ئىنىمنىڭ مەسىلىسى. جاجاۋتۇڭ كەلدى ئاكا، جاجاۋتۇڭ كەلدى. يا، ھاكەم دەپ قويمايمىز بۈگۈن. بىر دوڭزا چىقىرىپ بەر. دوڭزا چىقىرىپ بەرسەڭ، ئەلنى كۆزىنى 100 كويلۇق يامپۇشاڭسىلايدۇ. يامان ئورۇقكەنسەن، ھەي. يا، سەن خەققە ئۆرۈم سالىمەن دېمە، بېسىم بىلەن سىيسەڭ مۇشۇ پۇتۇڭ يەردىن. ماۋۇ چاقچاق ئاتالغۇسى تىلغا ئېلىنسا، ھەممىمىزنىڭ يادىغا ئەڭ بۇرۇن ھېسامكامنىڭ يېتىدىغىنى ئېنىق. بۇ ھېسامكام بىزنىڭ ئىلى چاقچىقىنى مەملىكەتكە تونۇتقان بىر تۆھپىكار. بۇ ھېسامكامنىڭ ئالاھىدىلىكى نەدە دېسەڭلار، بۇ ئادەم تېرىككەندە ۋەھشىي قىزىق ياقىدۇ، قارا. شۇڭا بىزنىڭ ھېبىكام، ئەخمەتجىكام قاتارلىق چاقچاقچىلار بۇ ھېبىكامنى تېرىكتۈرۈپ گېپىنى ئاڭلايدىغانغا بەك ئامراق. ما چولپاندا بىر نورۇز پائالىيىتىدە بۇ ھېسامكام رەھمەتلىك بىر ئوبدان چاقچاق قىلىۋاتسا، ما تېكەسلىك ئوسمان مەمدىمىن دەپ بىر ناخشىچى بار. بارغانلا يەردە قالايمىقان قىلىدىغان نېمە بۇ؟ مەست كىرىپلا چاقچاق قىلىۋاتقان ھېسامكامغا كىرىپ بۇ ئوسمان، «ئەي ھېسامكا، سەن بارغۇ تىرىسەن، چاقچاق چۆكۈتسەن جۇما» دېدى. 80گە چىقمامدۇ بۇ ھېسامكامنىڭ، ئەشەدىلا تېرىكتى بۇ ئادەم. ۋەي، نېمە دەيدۇ مانا سەرەلى؟ پۈتكۈل مەملىكەت ئېتىراپ قىلغان چولپانمىز. چولپان بولساڭ ئۆزۈڭگە، مەن سېنىڭ بىلەن چاقچاق قىلىشىم دەپلا ئوسمان تاقا-تۇقىلا چاقچاق قىلدى، قارا بۇ. يا ھېسامكا، ئۇسسۇل ئوينايمەن دەپ قاستىن چىقىپ كەتكىنىڭ راستمۇ؟ ۋاي. يا ھېسامكا، تانسا ئوينايمەن دەپ پاستىن چىقىپ كەتكىنىڭ راستمۇ؟ يا ھېسام، پارات ئۆتۈن دەپ چاستىن چىقىپ كەتكىنىڭ راستمۇ دېسە، ئادەم تېرىپ كېتىپ، ۋاي، سەرەلىك ژۇينى داستىن چىقىپ كەتكىنىڭ راستمۇ؟ بىر چاغدا سورۇن ئىسسىپ كەتكەندىن كېيىن بۇ ئوسماننىڭ بوينىدا ماشىنا قاشتېشى باركەن دېگىنە. ھېسامكام شۇنىڭغا كۆز ساپ قاپتۇ. ئاشۇنىڭدىن گەپ باشلايمەن دېدىمۇ بۇ ئادەم. ما سەرەلىكنىڭ پۇل تاپقان لوبەللەردەك قاشتاشلىرىنى ئېسىپ كەتكىنى دېگەندىكىنلا ئوسمان مۇشۇ 200دەك ئادەمنىڭ ئالدىدا قاشتېشىنى قولىغا ئېلىپ ماختاپ قالدى. ھېسامكا، ھاياتىڭدا 75 يىل، 80 يىل چاقچاق قىپسەن، بىرەر ساڭا قاشتېشى ئېسىپ باقتىما؟ مانا بۇدا خوتەنگە ئويۇن قويغىلى چۈشكەن. خوتەندىكى بايۋەچچىلەر ما قاشتاشنى ماڭا ئېسىپ قويدى، قارا. ما غۇلجىغا چىقسام، غۇلجىدىكى پۇلدارلار 150 مىڭ كوي قىلدى ساتمىدىم دەپتۇ. بۇ ھېسامكامنىڭ 150 مىڭ دېگەن پۇلنىڭ ئىسمىنى ئاڭلاپلا، لاغ، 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 لاغ تىترەپ كەيپىياتى ئەۋەيلى 300گە چىقىپ قالدى. سورىدى ئوسماندىن. ۋەي، نەچچە دېدىڭ ھە، ئوسمان؟ 150 مىڭ، 150 مىڭ. يا ھېسامكا، ساڭا ساتاي، نەچچىگە ئالىسەن دېسە، ئادەم تۇرۇپ كېتىپ، ۋەي، مېنىڭدە 75 يىللىق ئىككى تال تاش بار، سەن نەچچىگە ئالىسەن؟ ئۈچ جاھىل ئۆزئارا ئولتۇرۇپ پويتىشىپ قاپتۇ بۇلار. بىرىنچىسى دەيدىكەن، مانا مەن ئىلى تەۋەسىدە ئەڭ كاتتا جاھىل. سەن قانداق جاھىل؟ مانا مەن سورۇندىن يانىمەن، دەرۋازىنى تىرىققىدىلا ئۇرۇپ، ئۈچكىچە سانايمەن. ئۆيدىكىلەر چىقىپ ئىشىكنى ئاچسا ئاچتى، بولمىسا سەن جۇسەندىمۇ تالادا ئولتۇرۇپ تاڭ ئاتقۇزۇۋېتىمەن. مانا مەن جاھىلمىكەنمەن؟ دېسە، ئىككىنچىسى 10 تەڭگە ئالماپتۇ، سەن جاھىل ئەمەسكەنسەن. مانا مەن ئىلى تەۋەسىدىكى ئەڭ كاتتا جاھىل. سەن قانداق جاھىل دېسە، سىلەر بىلىسىلەر، بۇلتۇر ۋەھشىي ئاغرىپ كەتتىم، سەكراتقا چۈشۈپ قالدىم. دوختۇرلار ئەچكىتىڭلار دەيدۇ، مەن كىرىپ يېتىۋالىمەن. ئۆلەرمەن ھالەتكە چۈشكەن تۇرۇپمۇ، بانكىدا 15 مىڭ كوي پۇل بار، 10 تىيىن خەجلىمەي ساقىيىپ كەتتىم، مەن جاھىلمىكەنمەن دېسە، ئۇ ئۈچىنچىسى ئىككىلىسىنىڭ بورنىنى 10 تىيىنگە ئالماپتۇ، سەنمۇ جاھىل ئەمەسكەنسەن، سەنمۇ جاھىل ئەمەسكەنسەن، مانا مەن ئەڭ كاتتا جاھىل. سەن قانداق جاھىل دېسە، مانا مەن توي قىلغىلى 10 يىل بولدى. بۇ 10 يىلنىڭ ياقى توي قىلىپ، بۇ رېستوراندا كۆچۈرىدىغان چاغدا ئۆيدىكىلەر بىلەن بىر قىزىرىشىپ قالغانچە، ئاچچىقىم كېلىپ، مانا 10 يىلنىڭ ياقى ئۆيدىكىلەرنىڭ يېنىغىمۇ بېرىپ باقمىدىم. قولنىڭ ئۇچىنىمۇ تۇتۇپ باقمىدىم. ھەتتا بىر ئېغىز گەپمۇ قىلىپ باقمىدىم دېسە، ئاشىقىس بىلىدىكەن، ئەجەب لاۋۇز گەپ قىلدىڭ ئاداش دېگەندىكىن نېمە بولدى دېسە، يا 10 يىلنىڭ ياقى قولنىڭ ئۇچىنى تۇتمىغان بولساڭ، بىر قىز بىر ئوغلۇڭ نەدىن كېلدى دېسە، ھە، گەپمىش ھەدە. جاھىللىقىمدىن شۇنىمۇ سوراپ باقمىدىم. يا، بۇنى ئەمدى قىزلار تۇرسۇن، بويىقى چىقار بۇنى. يا، بۇ قولداشنىڭ بىر ئالاھىدىلىكى بولغاندا قارىساڭ، كىرىۋالغانسېرى چىرايلىق بولۇپ كېتىدۇ. ئەمما پەيزى بار بالىلار. مۇشۇ يەردە ئوينايمىز، شۇنداقمۇ ئابلىمە؟ ھە. دەم ئەمدى چاقچاق قىلىشىمىز تېخى. قېنى ھېلىقى جوتۇ؟ يا، نەگماندا تاغىلى ئېشەك سەن. ھېلىقى ئادەم ۋە تەبىئەتتە بارغۇ، شىر پادىشاھنى موتور تاق قىلىپ. غىلجىڭلاپ قېچىپ. بۇ يەردە بىر بالىلار بار، قارا، ما قىزىل گاڭسار، قورقۇنچ بار، ما قىزىل مايكا. بۇنىڭغا دەيمەن، قارا چاپاننى بىرنى كىيگۈزسەك، كالاشنىڭ ئىچىدە ئىكەن. ھەي، ھەي، سىز نېمە تارقىتىۋاتىسىز؟ ھېلىقى سۇنۇكونىڭ كىنوسىدا بارغۇ، باققا مەيدە ئۇچىدىغان بىر جىنلار بار. يورۇڭ سۇلتاننىڭ تۇغۇلغان كۈنى دېگەن دەيدۇ. ئەمما سەن مېنىڭ كۆزۈمنى چېقىپ، بەك كۆرەلمىدىم ماياقتىكى بالىلارنى. ۋەھشىي بالىلار باركەن. ھە، بالا قايدا قىلار. ئانىڭدىكى ئاۋاز دەيمەن، مانىڭدا قالغان. ئى، ۋاي، ئەمدىكى بار، كىمنىڭ ماڭگورى ماۋۇ؟ ۋاي، شۇما؟ بالام، بالام، بىلە ئېگىلگەن باشلىق قىلىش كەسمەن. ئەمما مۇشۇ بالىغا بېرەيمەن دېگەنگە مەن قان چېچىۋېتىمەن. قاتتىق بار. بىرنى تارتىۋالامسىلەر، ھەي؟ قالاي باقسا قالاي دېگەن بولدى. يا، ئەمما قىزىيدۇ مانا مەسىلەنچى. ھەي، ھەي! سەن يەردە چاقچاق قىلىۋاتسا، ۋېيشىڭ ئويناپ يۈرىدۇ. ئۇنىڭ تېخى توردىكى ئىسمى يېگانە كات. ھېچكىم جالىمايدىكەن بۇنى، ھېلىقى شۇغا دەپ. ئۆتكەندە كەينىچىلەپ كىردىڭ دەپ ئايالىغا 200 كوفا ئەكەلگەن. ئە، شوپۇر! ئەمما شوپۇرلارنىڭ پەيزى بار. مۇشۇ مانا شوپۇرنىڭ ئەڭ يامىنى. ۋا، ئالغان قىزىڭ نەچچە يىلدىن ئىكەن؟ ۋا، كاپوتلىرىنى مانا ئېچىپ قارىغانسەن، پايغا يوقتۇ. سەن تۇرمۇشتا بىر شەرلەر چىقىپ قالمىسۇن. 94نىڭ بىرىنچى قولى ئاكا. ھە، بىرىنچى قولمىكەن؟ ھە، بوپتۇ، سەن ئارشۇ چىقىپ قاپسەن. يامان شوپۇر. ھە، دىققەت قىلغانسەن، قىزىل ساڭا چوڭ دەپتەرنى ئېلىپ قالمىغان. ئەمدى ئۆزۈڭنىڭ گوخو قىلىۋالساڭ. مەن بارغۇ گوخولىرىغا ئاكا، خاتىرجەم. سەن گوخو قىلدى، ھېچبىر خاتىرجەم تەرەق قىلە. ماۋۇ تېخى ئۆزى ھەيۋەت ئادەمنى گوخو قىلدى. سەن بىر جاھاندىن زېرىككەن ئادەمنىڭ كۆزىگە قويۇپ موخو قىلدى. ئەمما مۇشۇ ئىلىمنىڭمۇ پەيزى بار، يىگىت بېشى. مەيەردە بۇ ئەلىلەرنى يىگىت بېشى قىلىدىكەنسىلەر، بىز تەرەپ ئۆلەمگىمۇ قاتناشمايدۇ. جەسەتنى قوقۇتۇپ. ئىشپىيونى ئۆمىلەپ نەدە ماڭدى؟ بېلىڭ ئاغرىپ كەتتىما؟ تاماكىنى تېرىپ چەكمە سۇنۇمايسەن. ھە، بولدى، بولدى. ھەدە، ھەدە. يەنە بار بولە، بولە، تاقىپ بولە. ئەي، ما تاماكا ئىچكەن كەپتۇ. ئەي، يىبا تاشا. 奇怪，奇怪。 哎，奇怪。تامام. شۇنى قويدى. بولە، بولە، سەكرە، سەكرە، ئەشەك سەكرە. ھە. ھېلىقى پويىزدىن بېلەت ئالماي بىر قاچىدىغان خەنزۇلار بارغۇ. شۇنى ئېلىپ باقسا. ھەي! مەن دېدىم. نەچچە ياشقا كىردىڭ؟ ھە؟ ھاياتىدا توغرا ئىش قىلمايدۇ، ئىسمى ئادىل. ئىلگىرىكى قوقانچاق بەرگۈسى بار، ئىسمى باتۇر. بۇ ئادىلمۇ يامان يۇگاش بالا، ئۆزىمۇ يۇگاش قىلىپ، ئايالىمۇ ھەدە دەيدۇ. ئايالى بۇنى قويۇپ كېتىدىكەن، ساقايىپ ياتامدۇ. ئادىل، بۇ قايسى كەسىپتە سەن؟ شوپۇر. ھە، بۇ. ئە، بۇ لىخاجىڭ پۇتى ئىكەن. بۇ زىيان قىلمايدۇ، پۇڭغا كېسەپ قويۇپ ھەيدەيدۇ بۇ. مۇنداق بىر ماشىنىنىڭ دېڭىغىلا ئوخشايدىكەن. ئاۋا شوپۇر دەيمىز، كىچىك شوپۇر. چوڭ ماشىنا ھەيدىمەسسەن يا؟ ھە، بۇ مۇشۇنى چوڭ ماشىنا ھەيدىمىزگەنلىك دەيمەن، 150 مىڭ كويلۇق بىر قاشتاشنى دوساڭ ئېسىمە. چوڭ ماشىنا دېگەندە، يا، مەيەردە بىرسى باركەن. يا، باشقىسى بىر يەرگە كەلسە، مۇقىم ئادەم ئەمەس. بىر 50 كىلىك يوكونىڭ مېيى بار. ئۆزىدىن قىممەت نېپىز ئېكرانلىق دەيشىلەر. ھەي، ھەي، ئاي، ئاي، ئاي. ۋاي، مانا بۇ رېمونت دېسەڭ. مۇشۇمۇ؟ مەخسۇس دىپەر يۇيىدىغانغا بولىدۇ. رېمونتچى دەيدىكەن مۇشۇنى. بۇ ھېلىقى كىچىك بالىلارنىڭ ئويۇنچۇق ماشىنىسىنى تاشلاپ. يا، مانا بولساڭ ياخشى قاراي، بەدىنىڭگە كىيىم-كېچەڭگە كەتمەيدۇ، قارا. ياتاقلارغا چۈشۈپ قالسا دۆڭگىيىپ يۈرمەيدۇ. يەنە بۇ زىيادە كىچىك تۇغقىلاشقا تۇغۇپ قويۇپ تاپالمايدۇ. ئۇنىڭ قايلىق زاكىلارنى توغرا كەلمەي، 10 تىللىك چام كېتى چالار. بەدەن بۆشۈككە توغرا كەلمىگەچكە كالاشقا بۆلەپ چوڭ. شۇڭا يازماي تۇرۇپ تۇراي دېمەدىم. تېخى 3 ياشقا كەلگۈچە قولىغا چىقماي چوكىدا قىسىپ. يا، ئۆتكەن بورانلار تالاغا چىقمىغانسەن. يا، باش ئىككىسىنىڭ بىر يەرگە ئولتۇرغىنى دۇنيانىڭ رەزىللىكىنى مۇشۇ. يا، مانداق قارىساڭ، مانىڭ مەڭزىدىكى گۆش مانىڭ قوڭىدىمۇ يوق يا. يا، مانا ئىككىسىنى بىكار ئالساڭ، لىڭگىل تەق-تەقلا ئوينارسەن. مانىڭغا نىسبەتەن بىر يويا ماشىنا-دە، ماۋۇ. يا، ئادەم، نېمە ئۇششاق سۆزلەيسەن دەيمەن. ھە، كەينىڭدىكى، ئەي، ئا بەندىگە گەپ قىلىۋاتامسەن، سۆزلەيسەن. بۇ، يا، چېكىدىكەن تېخى. يا، غۇجۇراق تارتتى، قۇلاقلىرىڭدا سۈت باردۇ. شۇ ھېلىقى بىر چارۋىچىنىڭ قويى بارغۇ، شىۋىرغان تۇغۇپ قويۇپ بۇنداق. بۇنىڭ ئەڭ قاۋۇل قوزىسى ماۋۇ تېخى. يېنىقلىرىم شاپتۇل بولۇپ. مانا بۇ قىيامەتنىڭ ئالامىتىغۇ. تارغانلىشىپ قالسا بۇ قاڭقىپ كېتىدۇ. ياغلىق گىتارچى دەپ. ما گىتارچى بولۇپ قالسا كىچىك گىتارلارنى تۇتۇپ، ما كىچىك بالا ئەمەسمەن. ئەمدى مەنمەن دېمەي. ئىسمى كىچىكمەن. يوق، ئىسمى ھەيۋەتكەن. يا، بۇنىڭ ھېلىقى سۇبات، ئۈمىد دېگەن ئىسىملەر توغرا كېلىدۇ. ئۆركەش قويۇپ قوي. تۇغۇلۇپ قالسا مېڭىپ كېتىپ بارغان. ھايۋانغا ئوخشايدۇ. ئاي، يېنىدىكىلەر مەست بولۇپ قاپتۇ. يا، ئۇنى دېمىدۇق، ئەي، مانى دەتتىمۇ، ئوتتۇرىلىق كۈن كونا گەپنى. ئەسكى لاپاسلىرى بار. بۇنىڭغا ئاندا دىۋاينى باغلاپ قويدۇم. 6 ئايلىق چاقچاقچى بار، 6 ئايدا كەلگەن. ھە، بوپتۇ، 7 ئايلىقلارغا دەپ تۇرايلى. چاقچاقچى پوداشلىق كەتمەيدۇ. 6 ئايدىن كېيىن چارۋىچى چىقىدۇ، چېلىشچى چىقىدۇ. چاقچاقچى 6 ئايدىن غۇلجىغا چاقچاق قىلغىلى كەلدى دېگەنلىك بۇ ھىندىستانغا قارمىش ئاپارغانلىقى. 6 ئايدىن بىلىم ئاشۇرغىلى كەپتۇ دەيسەن. يا، چاقچاق قىلىپ كەلگەن. ھە، ئاشۇنداق قىلغىلى كەلگەنمۇ؟ ھا، بۆلە چاقچاق قىلامدۇ دېسەك، گەپ توشۇيدىكەن. مۇشۇ گەپ توشۇپ، بۇ تاندا نۇرغۇن چوكان، بىكار چوكان. يا، موڭغۇل كۈرەكتە 50 كىلو غەيۋەت بار، نەچچە گەپ. چوڭ ئاياللارنىڭ ۋەھشىي ئۆچكە بۇنىڭغا. بىزنىڭ تۇرساننىڭ غەيۋىتىنى قىلىۋاتىدۇ. يا، بۇ چاقچاق كىرىشتىم دەپ، يا، يا. يا، رومكىنى چايلىماي ئىچسەڭ. قورساق قامراق نېمە، ئادەتتە لەغمەننىمۇ چايلاپ سوققىلى. ياخشى، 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 ياخشى. ئەمما كالىدەك ئولتۇرۇپ تېلېفون كەلسە. شۇنداقمۇ؟